Ассалому алейкум ҳамдиёрони азиз, аъзои гурӯҳи Ангор ва Боғ. Имрӯз 19 майи соли 2024 мебошад ва ман қарор дорам дар шаҳри бостони Исфара, ҷамоати Чилгазӣ, маҳаллаи Воғистон ва рӯбарои мо истодааст бародарамон Бобохон, яке аз деҳқонҳои асил ки ман соли гузашта нишон дода гирдам, чӣ хел дар рӯи анамин сангалоқ тарбузои ва харбузаҳои бениҳоят бамазаро парвариш карда истодаанд. این درختی که میبینید در نزدیک باباخان درخت پیسته است. پیسته که سالی که ما از ما دسترس کرده بودن ما از ترکیه آوردیم. سالی چندم آوردیم باباخان جان؟ سال 2022. 2022 شدید. 22 23 من 24 با علاقه عقد شما بلند شده است. عقد شما بلند. خدا کنه که این سال سه سال بود شود سال آینده بندد. به نهایت نقص می شود. ما خرسند می شویم. باباخان جان چند گکتار داشتید؟ اینجا 2.5 گکتار. 2.5 گکتار شنون دیدم. 2.5 گکتار ده 1250 دونم رفتگی همش سبزیدگی می؟ هم اتورسه آوردیم ما؟ اتورسه آوردگی. من همدیاران عزیز من خیلی 20000 ها هست در اسفره. همجا همش 20000 است من ببینید. درختای پیسته که راست و دو سال شده را که سه با قدم موندن. از با من میرم دیگر نیالهایش رو هم نور میگیرم. انا همدیاران عزیز در بینید که در سنگلاخ پیسته چخیل نقص میرویده است. عموما پیسته سنگلاخ را دوست میدارد. خدا خواهد سال آینده این بهره در بهره میدراید و صاحبش رو خرسند میکند. همدیاران عزیز ما برای چی تشویقات پیسته رو کرده ایستادیم؟ چون که پیسته در حقیقت مول قیمت است. پیسته زردآلو نیست، پیسته شفتالو نیست، پیسته انگور نیست. پیسته است که 1 کیلوش قریبی 200 سومون است و آب رو هم کم طلب میکند و مهنت رو هم کم طلب میکند. باباخان جان شما همین خود شما زردآلو را نسبت به همین پیسته قیاسید. کاری کدامش وزن است؟ زردآلو که پیسته؟ کاری زردآلو قیند. شما همین رو یکم دارو میزنید؟ دارو نمیزنید. بخش یکم پرو پرتوفتید؟ یکم دارو یکم برای قوت گرفتن؟ یک مرتبه هم مچوینه پرتوفتید. همین سال یا که همین سال مچوینه پرتوفتید برای قوت گرفتن. دیگر با یکم کسل این گرفتار نمیشود؟ نمیشود. این پیسته خدا خواهد پیوندی ها؟ ما پیوندی میبریم. به پیوندش هم میبریم وقتی که آدم مذاکره کنن. انا هم دیرون عزیز از من دیگر نهال ها رو میرم به نور میگیرم. شما هم به نقشه گیرید باقی پیسته کردن رو در ماه نوامبر از ما درخواست کنید. ما از ترکیه به شما دسترس میکنیم میبیاریم. پیسته به نهایت خوبی بسیار دارد. کسل نمیشود. چیندنش آسان، آبدیش آسان. آب هم ندید. اگر همین شب روز اگر دیگر همین سال آب هم ندید دیگر خشک نمیشود. درست؟ اگر زردآلو دیگر میوه را آب ندید خشک میشود. 10 روز 15 روز آب نمونه هیچ نمیکنه. آن هیچ نمیکنه. اکنون حوزی کلان شدگی یا عمر آب هم ندید هیچ نمیکند. این یا اکنون دیگر آب هم ندید هیچ نمیکند. خیلی پیسته رو چی تعریف کنم بوده شما؟ یک حاجی فاروق جوره ما از ناحیه قمسنگیر جیهون 1 تانه آوردن 150 سوم فروختن. این گوجای و پولی پیسته گوجای و پولی سیب و پولی زردآلو گوجو. البته این پولی اینزور. البته پولی این بهترین. از من بود دیگر روش رفتن نشانتیم به شما. من اینم بینید. این حالهای بهترین کلام شده است. علاقه در 3 سال 2 سال علاقه قدی آدم خسته 3 سال آدم بلند شدن. این خدا خواهد 4 سال با میبندد. همینجا باید بندد. همینجا باید بندد. نصیب ما با امید هستیم که سال آینده در این نهال ها هیچ هم نبود. یک نشونه 100 گرم 200 گرم بینیم. حالی فرمیروفکا دادگی نه. ولی ما باز پیسته رو فرمیروفکاش رو نشون میدیم. پیسته باید از زمین این 50 زده شود همش از زمین راست یک تا کنده برآمده 1 متر و 20 سانتی متر پس بعد انا این 50 زنن
ана он вақт писта формировка мешад. Ин бинед дар 1 сол алакай чанд қадар давид аст? 6 сантиметр давид аст. Инаш 1 метр давид аст дар 1 сол алакай. Ин ҳоли ин дар 1-2 моҳи баҳор ҳоли ин медавад меравад. Ҳей осмон ба ҳамин сол худаш. Мана бо дар Исфара писта мана ҳамдиёрон азиз, кадом мегӯяд ки мепурсад ки дар Исфара мешавад намешавад. Мо худо хоҳад 1 сол бисёр 2 сол пас тасдиқ мекунем ки дар Исфара чӣ хел писта мешавад. ва худи ҳамин сокинони Исфара ҳам гуфта иштаган ки она пушти кӯҳба пистаҳои худрӯй ҳастанд ва мебанданд, бисёр мебанданд. мебинед чӣ хел писта ниҳолҳои бақувват панҷазадагӣ ино формировка накардаем. Хай то 1-2-3 сол чақа намешан, баъд мо ино да ёд метем, нишон метем чӣ хел формировка кунанд, яъне ки чӣ хел ба шакл дароранд. ва худо хоҳад аз инҷо писта мегиранд. мана ҳамино ҳамаш ниҳолҳои писта. ин шамол ки аон тараф мебиёяд ҳамаш ҳамхел қат кардагӣ, рӯяш ҳамхел дарахта қат кардагӣ. як ин писта неманавай олу, ҳамаш олу, сиёолу, оби қатраги қати сиёолу мебошад. ино заводи сиёолу доранд, хушк мекунанд ин бачаҳо ва пистаро санҷидан дар инҷо. худо хоҳад акун 2 сол пас мебинед ки ино боз ба мо гуфта истоданд ки агар ҳам писта бандад мо 100 гектар 200 гектар писта мекунем. мегӯем ки боварӣ кунед ки мебандад. ҳай бо ҳолям бибинед чӣ қадар аз қади ман баланд. қади ман 1.92 аст. ин аллакай 2.5 шудааст. ин аллакай 2.5 шудааст. ин баландияш 2.30 шудааст. дидед? ана ҳамдиёрони азиз, дар паноҳи худо бошед. худо нигаҳбони шумо бошад. пистазор кунед, пистазор кунед. кадом чӣ қадар барвақт пистазор мекунад, ҳавай мебурад. дер пистазор кардагӣ бӯй метиҳад. чунки 4-5 сол мегузарад то ин писта дар баҳра даромадан. ина бинед чӣ хел арӯсак шудагӣ. ина бинед. хай ҳамдиёрони азиз, дар паноҳи худо бошед, бо гурӯҳи ангурӯ ва боғ бошед. ба кадом писта дар кор аст ба ман барояд, ман маслиҳат мекунем ва худо хоҳад баҳори оянда писта мебиёрем ниҳолаш аз Туркия пайвандӣ.